أشهد أن محمدا رسول الله. پورا کھانا شانا آئی گیا، کھانا شانا کھانے آں۔ السلام علیکم جی، اللہ، اس نے پیارے حبیب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے بابرکت اور خوبصورت جے ناں تو اج نے دن، اج نے ولاگ نا آغاز کرنے آں۔ پیارے ناظرین، تساں تکنے اپنا پیارا ٹھارا تے میں تساں نا میزبان اسرار احمد تساں نی خدمت وچ ایک نویں ولاگ نال حاضر ہاں۔ ٹائم ضائع کیتے بغیر اج نے ولاگ کی سارے تکنے پینا پیا۔ خوش آمدید۔ میں تو برو، اج نا ولاگ جڑا نا، او سی تقریباً پوری روٹین تساں کی دساں، او تھوڑا بہت ختم نہ ہوسی، کیاں کہ جلے آں ختمے پر، ختم جلے آں پار سیر، ابے نے ماسی ہے، انہاں نا ختم اج، تے اتھے جاساں، تے تساں کی ولاگ دساں۔ پہلے جلے آں کپڑے شپڑے چینج کرنے آں، تے پھر جلے آں جناب سیر ختمے پر۔ نال ہی اس دی علاوہ اج کوئی دوست احباب کٹھے ہوساں، تے سنگی دوست جلے کٹھے ہونے، تساں پتہ نکی جی پارٹی وی ہونی ہے، پارٹی نا پروگرام وی ہوسی، او وی شامی نے ٹائم تساں کی دساں۔ پہلے ٹائم ختم تے دوئے ٹائم پارٹی، تقریباً جڑی دیہاڑی روٹین ہوسی، اس چیک کرائی جاسی۔ چینل پر نویں بھینا بھرا، چینل لازمی سبسکرائب کری، جلدی جلدی کرو۔ تے اساں جلنے آں پہلے ختم شریف کھانے آں۔ الحمدللہ جی پہنچی گئے آں، جلنے آں اپر کار تے پھر۔ ہوندا تے پیر مرن کنڈ خالی، ہو ماں باجھ محمد بخشا، تے کون کرے دل داری تے ماں مرے، ہو پیکے مکدے تے پیو مرے کر ویلا۔ او شالا ویر نہ مرن کسے دے، تے اجڑ جاندا جے میلہ تے سدا نہ باغ ہائے بلبل بولے، تے سدا نہ باغ بہاراں، سدا نہ ماپے حسن جوانی، تے سدا نہ صحبت یاراں۔ الا اللہ، لا الہ الا اللہ، یا محمد سرور صلی علی، یا محمد سرور صلی علی، حق لا الہ الا اللہ، پڑھو لا الہ الا اللہ۔ لے ویکھ لے شاماں پے گئیاں، لے ویکھ لے شاماں پے گئیاں، توں ٹر گیا یاداں رہ گئیاں۔ گئیاں، ڈاڈیاں تقدیراں لے گئیاں۔ پڑھو لا الہ الا اللہ، لا الہ۔ بنا باپ نہ ملدیاں راہواں نے، بنا باپ نہ ملدیاں راہواں نے، ہوندے ویر ویراں دیاں باہواں نے، پر ماواں آخر ماواں نے۔ پڑھو لا الہ الا اللہ۔ گئی مائے کہ دل سڑدا نہائے، میں دکھ کس نو سناواں، میں دکھ کس نو سناواں، ماواں ٹھنڈیاں چھاواں نی، کتھے ٹر گئی اے مائے کہ دل سڑدا نہائے، میں دکھ کس نو سناواں، میں دکھ کس نو سناواں، ماواں ٹھنڈیاں چھاواں۔ ماواں بچیاں واسطے رب دیاں خاص عطاواں ہوندیاں نے۔ ہور وساکھ نے دنیا تے، پر ماواں ماواں ہوندیاں نے، ماواں ماواں ہوندیاں نے۔ نی کتھے ٹر گئی اے مائے کہ دل سڑدا نہائے، میں دکھ کس نو سناواں، دکھ کس نو سناواں، ماواں ٹھنڈیاں چھاواں۔ میرے کلے دی گل نہیں اے، کولے سارے جگ دا اے۔ ماواں باجھوں کردا ویڑا سنجا سنجا لگدا اے، سنجا سنجا لگدا اے۔ ماں ٹر جائے تے زندگی وچ بس ہو کے ہاواں ہوندیاں نے۔ ہور وساکھ نے دنیا تے، پر ماواں ماواں ہوندیاں نے، ماواں ماواں ہوندیاں نے۔ نی کتھے ٹر گئی اے مائے کہ دل سڑدا نہائے، میں دکھ کس نو سناواں، دکھ کس نو سناواں، ماواں ٹھنڈیاں چھاواں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ موٹرسائیکل، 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 او کھلتا۔ بھینو بھراؤ، اج کافی دیہاڑیاں بعد نی سارے جیڑے دوست احباب اساں کٹھے ہونے سے، لولی فرینڈ، بھائی سفیر، بھائی اسرار، بھائی عرفان تے بھائی ثاقب۔ تے اج اساں کافی ٹائم بعد کٹھے ہونے آں۔ کچھ ماڑیاں مصروفیات، کچھ انہاں پرانیاں مصروفیات، جس وجہ سے اساں کٹھے نہ ہوئی سکے۔ اج فیر اساں ہر سلطہ یہ پروگرام رکھیا، نال بھائی سفیر نی اج برتھ ڈے وی ہے، او وی انجوائے کرساں تے نال کٹھے وی ہوساں۔ تے جلے آں، سنگیاں دوستاں نال ملے آں، تساں کی ملانے آں، گپاں شپاں اتھے جلی دے ہوسن۔ دیہاڑیاں بعد اپنی فراری پر فیر مڑی تے آئے آں، اسی طرح کڈنے آں تے اس نا سفر شروع کرنے آں۔ تیرے پھلاں توں سوہنے مکھڑے دی چند تارے ریس کریندے، تیرے حسن دی چمک توں شیشے دے لشکارے ریس کر۔ أشهد أن لا محمد رسول الله. حي على الصلاة. حي على الفلاح. اذان ہوئی گئی تے پہنچی آئے آں المائدہ پر۔ جلے آں، پاپے جدڑا افتتاح ادھر بلایا سی، نہیں چھڑیا۔ بڑے عرصے بعد اتھا وی آیا۔ جلنے ہیں، جلنے ہیں جی، بسم اللہ کری تے۔ باقی کرسی ٹیبل لے ہوئے، تکی چھاندے دوست احباب اتھے کونی۔ اللہ خیر کرا، ساڑی عوام تے جا کونی پہنچی ہے۔ باقی پڑھنے ہیں پہلے نماز، پھر سنگی دوست باقی اچھنے تے پھر انتظار کرنے۔ جلے نماز پڑھنے دا، تکیا موٹر سائیکل آئی گیا پیا سفیر ہونا۔ میں جلیا ہاں ادھروں۔ جان چھٹ گیا۔ واہ جی۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ دور دور ملے ہو، کیا وجہ؟ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ السلام علیکم۔ 50 نے کنے حساب لایا؟ میں 50 کی نہیں ہونا، چلو ایک اخلاقی طور پر ویسے کوئی طریقہ کار نہیں سا۔ پاپے۔ گلے ملی ویڈیو ہن سا دیسی نا ملنے۔ گل، ایک منٹ۔ پاپے، ایک منٹ گل سنو۔ جنم دن مبارک ہون۔ جی؟ جنم دن نیاں مبارکاں گزرے ہوئے نہیں۔ دو ترے دن ہوئی گیا جڑا۔ ہوئی گیا جڑا گزریا وا۔ مبارک ہے۔ جنم دن دوروں دوروں آئیاں کری تے 50 کی نہیں، کیا طریقہ ہے یار؟ ایرا بابے، ایرا 50 دا گھندا ہونا، سلام دتا ہے ہونا، سلام ضروری ہے۔ ملاقات کرساں، کیمرہ بند ہوسی تے۔ نہ ملاقات اس طرح شرمانا ہے کڑی گل جی؟ نہیں، شرمانے نی گل نہیں۔ ملنا صحیح۔ اچھا، جنم دن مبارک ہون۔ خیر مبارک، بہت تے شکریہ۔ پہلے نماز پڑھنے تے پھر جلنے آں، اگلے معاملات کرنے آں۔ پورا کھانا شانا آئی گیا۔ کھانا شانا کھانے آں۔ بیان ہے نا؟ اکتوبر اینڈ پر۔ اکتوبر اینڈ۔ ماشاءاللہ، ہانڈی نا۔ مطلب بڑی نکی سنا کیا مطلب؟ پہلے سمجھ بڑی نکی تو مراد ہے، ماسٹر کیتی۔ اس طرح ماسٹر کیا کیتا؟ شارٹ کٹ مکا۔ نہیں، ماسٹر کیا کیتا؟ میں باہر ماسٹر جی 6 مہینے پہلے بھائی جب شادی کرتا، 6 مہینے انہاں شاپنگ کیتی ہے۔ میں پورا کھانا شانا کھادا، تو ہن تیاری کرنے آں، کرا دا جلے۔